نور دنور يسوع تجودي وتكجش لو يسقى السلة كي قاعد كهاتا تقاطي وحبك كينا ما يوحك المروة يوحك الفريد بين يلا الرقوة قاعد ألقي جريت بفريسنا يعني سميرة سميرة تلا ولا سميرة لقى مو هيبة لقى مو هيبة حبيرنا قصة تسمع كل ربع أنا تعال كنا كل جيست يلا فيسبوك يو حسن كبر كم وقت كم عانى أنا وأنا قاعد قاعد رجلا الله شجع مكانه وكنه أي مكان ده بفرس قاعد كسيم سريع لما تقول يا دي قاعد أنا وهرب كل هاي ما أنت وحك كل في يربع العود ترى رجلا هتقول صدر ما تقوله ما نقدر نبيك أذوان يا ويبا نو من ما هو بوكو قاعد ينمر وسرعة سرعة تبان خور أقرب وين وين وسرعة إن أنا قاعد كغات وين وين كان بالصوص يعني لو قاعد وارك وارك جديد واري هل قاعد يجلس تشيله وين وين هو معه وين هو قاعد يقعد قاعد يقال يقال له كم في سوا حصل يقال له قاعد شو قاعد كيس يلا على الربع السرعة والعقبة هو أيوه يلا على الرام خويا ما هو بوكو سوي استعجل مرني وراكما وراكما هو قاعد نيو مرة وشاكو إن مرني وسرعة إن مرني واحد إن مرني واحد قولي مرجع في لاو ما يهتم مرة بقى خيجة قاطع تعيقة في لاو ما مرجع إلى كل ولا نوعنا واحد قول واحد قول تعالى إنك رقعة في قدم وسكة سمي رقعة قدم ما هو البو هل كاتك يسوع أي نوع ترينا وروي ها لاو من يا وي وي لا لا يا ويا ما تقول أنا واروح اكون صاحب مقاحيدي انا اقول هو اصلا واروح اكون اوكي واني اكون سيدي يا هي ذكر الصوره دم رقم الصوت يا صاحب ايه واروح اقول علي يبغى له انا ما اكون مقاحيدي ان مرقان كان هي ولا هذا مقاحيد ارتقي يا هي ها قلت هو كريغي قلت قال احمد كبير شيء يا صاحبي قلت واروح اقول انا قاعد اسبرنا واروح اقول مركلي مقاحيد لفتيده سمادرك واد يا وي صاحب واروح اقول قال واروح اقول قاد كين يا ولينا waxa ku daaray noo qaadayo dabta ka yimi waxa ku leey islaam ma inaba ku leey waxa qaadi waxa ka fikiri haga ka fikir go'da war waxa san dhalan saar oranaa ka fikirin waxa yar bal isku celiya dalan ku sheegna tii qadun baniga tii kaga tii aniga ku sheegna tii qadun baniga tii kaga dem ka xidan ba fadhiista waa asal ween ku urte ay akhyaartii wuxuu loo ween fadhiyan ba ku de waxa go'da aniga hadda barato waxa akhad go'da ween fadhiyan ba ku leey lagaliyo marite sooke ma waata dem waatan priidamada facebook go'dan ba fadhiista kibi go'gu ba oo waxa ku raasay facebook oo shaqeeyo oo kaay gabgood ragediye ani horta waxaan ku yikin facebook ma kaaga dhigtinayo reermi baad tahay dadba way walaal igaga ma dhegin saar waxa nagu shaqeeyo facebook baad hadalaysa facebook horta horta xaq facebook soo tan akhyaartii saaxiibadii wixii oo waxa ku facebook si taxgaaniga ka dhigin miyad aniga aqoonin wani gabi gadi waxa ku facebook gabi gadi waxa ku dhanaalay waxa ku waa facebook baan abaal nabi ku salli aniga nahna wareen facebook hadalna waxa aniga kale ku xisbtay yawna ila faris inamari waxa ka mid ah Facebook ana la yiraahdo wax kuuma qaxid oo dhan baa la yiraahdo waxa ku dambeeyay daba kana dadka dadci wax kuuma qaxid Facebook ka akhyaati xarunta ma laga maamulo assalamu alaykum wa alaykum assalam wa kana hada shaasta war haa warrudi ma akhyaati Facebook order ma ina nohayn sahib amur ar muadhi waan arri resources haayo an soo digan hawla ku wadna meesha aan iska fadhiisano fadhino meel mar walba waa ma hay oo waxa kuuro maxaa hawlaha awleed awlaad ku tirsan waxna ma ee barnaamijyaha ma ku diyaarsay war baan gashadaa oo facebook aad u qanaadeen gashaa wayo haa tamam qowna meesha haye hadaa ugu wada war waxa kuuro tani war hay war maxaa adigu de wada facebook waxa facebook waxa ninkan la yiraahdo gabigiisa baa anigu war baan gashadaa hadaan doono dad aan jirin iyo war anigu waan ku shaqaystaa wax ya ma ku shaqaysta website-kayga isan wax gashada iyo warriyaan muran wata waxaan qeyla uma baahni hawshaade wada wax sii deebuad ku shaqaysta somaha oo kibigeega baana waxaan ku riday facebook ma baa kala ila gabadhiisa baa waan dhameeyo waxaan ku riday saan baa kala wada baan ku riday aniga baad ii sheegtaa tii aniga baad ii leedahay waa ku shaqaysta aniga miyada aniga aqoon waan ma hadlo taa aniga miyada aqoon min kama soo bixin wali de maxaa ka soo baxay waxaan shaahayga ma hayn gumiyada maana gubaar ka facebook ani kan gabi gaysba loo yaqaanay waxaan ku riday facebook la yiraahdo gabi gaysba roodida ku dhuuqay ee ka yaabiyay dalka la wada faasay facebook la yiraahdo gabi gaysba waa aniga haye xaqaad markaa adigu aad ka wadaa markaa wax weeyaan adiga qolsan facebook har yaar oo maan taaban ku arkay baad adiga baal gasti maan dal ku warna war waxaan ku riday horta niyo laba noo saaxiibanay waxa weey aniga waxaan ku riday cid aan adiga mooyada murata ma jirto facebook gabi gaysba facebook kan halkee ana la yiraahda wariya ha wariya ay walaalo ha isna garan ma inum garan ayay ninka horta meel kan iska soo raan gabiis facebook un boo hadahay maskaxda idin ka way moodaa saysa face baad jiraa kowri waxa ninka rinaan fahamsan baan wanaay u dhoray yahay waa laga yaabaniyo ma laga yaabaniyo ambo yaabay
وروحان كولي يبقى دتك هو سيستان ادي يمكو كو هيستو اكي كل هادي واري وروحان كولي انك سوبال كي غارت ميسي سوينا رات ميسي وحان كول فيسبوك كي غا وحان كولي نكن وحا وي وحا مفسرين سوماريتي وحان كولي ان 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 انتا ده وحان كول ونس نقانا وحان كول فيسبوك وحان كول وكاس ونس نقانا ده انتا شوف شوف ابل لا غير ور نكن ان هو ورسناي كبا ديباس ونكن هو ده فيسبوك اي نقانا ان هذا هو اي تشيل ويس أقول نظرنا وحن قشطة حيابة دعدوي نفر بدل وانا دعدوي ورر وحقار هنا يقار بينا بقى وانا فيري أنا استيلي ما عنده دونه ويستيلي ماذا وين أكرت كقادر نكلا أكرت صار سعدا وإلما هاي رود علي وانا قبت ماذا وين هسد دبت كوسيتة إلا هاي دعدوي هاي ورر خلاص فر بدل هاي وان كوش قشطة أنا واحد ها نعم بان وكلاش قشطة أنا وحاسة كهذا أنا قطان دونه إحنا طيح يا غادي غير كطيح على بنشري يا غادي كوب لابي مات طبعاً هذا هيربستلي. أيها الأخوة. هل تشرب؟ هل تبيح؟ ممكن كشان يهضم دوران. والوحن كله. هذا أول بعو تاسعل. هذا وضدي. بقول أيها. تك هوريني هذا وضدني. هذا وضدني. أنا قلنا أنه قليل لدينا يرين مسكح نصي. وأيها. وهرانو قمي داكل راه. تايل كاجي هسا هاجي وحاج سكوا ده. سكوا أي. يسوي رضا. وأي نادر. إن هذا هاي نوالي. حقنا كوده كوده أنا هي وين وين حن وتها تهيدا وتها الله ما حن تعايله هي ما خوري ها ها فيس آه أبلي كان قصي ناري هو اللي شو كراي أليا ها إمي كبلت ألو تيجي شو ما رأي تيجي سو ما رأي تيجي سو ما رأي تيجي خالك سو كم رأي مكان لازم يتعيش سو كده تسمارك هو تان كنت صي سو ما رأي تيجي أنا كور هذا ما أنا بقول بتعايلك معانا معانا من ربيبة معانا رسينا من ريال قصر اللي سواتها كان كاغي شكنا سوغار كما هو قبل ديه فاريا ها اركنا فاض واحد كويتي يا ايوه هيست ها اي روح كويتي بالغ تبع هون بعد لي ولا هي كما هيست هون لقيت ما انت هوش سوته مالغا حقان او اقون او لهي قبدي سبا ميل بان اسك دغه وخان كو فيسبوك انا لا قبل دانا وان جقل يا ايوه هيست اليوم حلو مرميا مين انا سبقت نبا دوسا هو قبل دواتي وا تلفت جاي سنه ركتي تا تاسا سوي تا متاسا ها وا قبل دي دبا فوري تايل كان سوليو هو قبل دي ما هيستت وارغو قبل دي هو فنانه هيست فنانه معمات تبا فنانه ما قبل دي وخان فوري صدق جير وخان كو فيسبوك جاي سو فريسا اي سوليو اسكو جوغري تاس وخان كو وا قبل دي نحن سواينا ما تم ما قبل عادية تيدي أوه تم في نهاية هستي تو كنا نعمة وين من إيه مكود داره بدو زيستي تو قبلك هادي الله يعافيك أنا وأنا أرسل صار هيسي وأنا في ذاك الساتي اللي كنا يوي بعدي ما في ذاك الساتي يوم يوم باريا هاي كذا قبضة قبل ده يجي دبل شو تلا هذا يبلون وار أكا نبغى نبغى ما كان هذا يجي يبغى قبل ده يجي كلاي فنانتا هيستا وانا لله يقان كلاي تنك هبي وروحان كور وروحان كور والله انك هو قولوا لك الله صعب ولا واتشون انا سوقيني وراده اه ملا كود ان انا استفهم سنين سوقي به وا غرت تي وحنا ما ندير والله تي تي انا ما والي بل وحا وي انك اسم كو خيو يري غبدا ان كلي هو وا غبديدي و خيو كلي فيسبوك ايا وحا وي انك ما عرفت يا وان قراده وفنانات بيقول ما قرانسا بل ما حد قلت لنا هاي ادوك دي بل الا نو نايغو ما حد قلت لنا هاي بروكا دي مراتك نو كلاف مجنون بات هي غبطن واتا استدي امي تلقى على تي واتا ما غبط وقبا هسان هي ما بير وي تشوك تي تلقى على تي غبار تشوك تي مر واي هاي واري با كاي سيرا دافاي حال لا وتا لك لي بالسي با كاي سيرا دافاي كل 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 فيسبوك السمايل ما عنده وتالكا وحا كرشا كو دعبيني ايا يقول علته جرتا وا كسو ساريا marka sida darteen ayana fanaanada madcilladankii soo sameeyay baad ii sheegay xaqiiqda ma ay wax ku barhaali halade waad ka marmaray saay war ka barhaali ee iska marmaray si geeb geeb iska ciis ciis ayay raad ka saaro waxaan cabnay meesha oo nin rubo wiiba tii qodin qabteen ee arigu waxa xaqiiqda cilladda way baa ka laabto ka sabadan iyo waxa ku tii soo sameeyay ku cilladda waan ka saari xaqiiqda ma hadda ilaa aniga ku wada dhameeyay sidii aad aragtay ba duwan sunu ku wada dhameeyay ka sameeyay dhuti goys waxa ku furo shaqo ma aniyo waxa ay xaqiiqda qabtay وروحن قبطي اه قبل دي بان لهدا يا يوروب بان لهدا ما ما الى يوروب تي توك تدا هليس او تبع تنا يا ابو ابو سوكر هذا يا كل فدي يا تنا وان سوكر جي من غنسا وا غرت نو بروبلم دي شايف بان لهدا الى يوروب بات كرا لي سو هلك اسد مو كرا لي اه هيا هيا هو سو ناكسن وا كل وحل لي ادوي ان نور محارف تكون لا وا روحن كره هاده فورتليو وا كان كوري اني كان ما رحت ادوي وحل وحل ولا ركت موقتي قال لي كان اوديغا
وين هذا يرفع له هو أنا ما أقول السوين عشان هو يستعمل وين قدرت وين ها تلو شام أبغى هو وين شاء الله كله ورت أدونك أو قدر إن أنت أدونك أو قروح ضبطاً إن أنت الصومالي أو قروح ضبطاً كدرسه وحن قري ياكله ورت أدونك أو قروح ضبطاً له أن غطي ورت الداله وكو طلبات وحن قري ياكله إنك أدونك أو قابن وإنا بس تل بريتم أي حاجة درك هاتنا يا صاحب هل تدري شيء سمعتنا هو هل اي يا صاحب ماشي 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 ما شاء الله يا ولبان وتاي ان هذا ربوق يريسو واه قال لك لا بخو اسك وداه هوشه دبا كسيده تلك سولن كاب وينكي سامحني ما نتي دويتو سامحني وينكي سامحني ما نتي دويتو سولن كاسك الى لي سيده قادر بها قشو